ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم جی لاڑی اڈے پر کوٹلی شہر اندر موجود ہاں جی۔ اے تکو جی گڈیاں کھلتیاں جی، اے سارے ڈڈیالیاں گڈیاں کھلتیاں اس ٹائم۔ اور اے ادھر جیہڑا نا کوٹلی شہر وچ اگے پچھے جانیاں، سرساوا پنجیرہ، اس تو بعد جیہڑا نا میرپور چکسواری۔ تے اس ٹائم جیہڑا نا تکو جی بزی بازار ہے ماشاءاللہ۔ ہاں جی، میں یوٹیوب فیملی سیدھے ڈڈیال بازار سوں اساں آئی گئے جی اپنے کوٹلی، کوئی کوٹلی اچانک کم بنی گیا۔ تے آئی گئے جی کوٹلی اپنے بھین بھراواں کی دسنے جی رونق۔ اج ڈڈیال نا جیہڑا بازار سی او ہوئی گیا کینسل۔ اگر ٹائم نال گئے انشاءاللہ اپنا ڈڈیال بازار ہی دساں۔ تے اس ٹائم جیہڑا نا کوٹلی نی رونق چیک کری سکنے جی ماشاءاللہ جی، اے نال ہی لاڑی اڈا وا۔ اتھے فروٹاں نی ریڑھیاں لگی ہیں، تکو جی بھائی یار سیماں ادھر بیچی رہے۔ اس تو بعد اے کوٹلی نی رونق۔ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ہیڈ جا۔ تے اس ٹائم کیا ریٹ ہے جی اج کل ملوکاں نا؟ او ہو ہو، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ صحت کیسی ہے؟ ٹھیک ہو جناب، صحیح ہے۔ یہ کس ہے پاپ کارن گتھی کتنے نی ہے؟ یہ 50 روپے کا پیکٹ ہے۔ 50 روپے نا جی۔ جی۔ تے یہ کرپساں نا؟ یہ 50۔ کیا بات ہے جی۔ اور ہے جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ عزت ایمان ہوسو۔ ساں میزبان غلام مصطفیٰ ساں خدمت حاضر ہے جی۔ اج ایک نوی ویڈیو کنی جی ناظرین، اج ہے جی جمعرات، تساں پتہ کہ ماڑی جمعراتی جیہڑی ویڈیو ہونی ہے اسپیشل ولاگ ہے ماشاءاللہ ساڑی یوٹیوب فیملی واسطے، چاہے او پردیساں وچ جیہڑے ملک وچ وسنے ہون تے انہاں واسطے اسپیشل ویڈیو ہونی ہے۔ تے صبح ٹائم ہے جی، نکلی آں جی گھراں نی سائیڈوں جیہڑا جلیا جی بازار، تے موسم انتہائی خوبصورت ہے۔ پہلے تے جھڑ پیا سی تے ہن جیہڑا نا مٹھی مٹھی دھپ نکلی آئی ہے۔ تے اے تکو ماشاءاللہ خوبصورت موسم۔ تے اج نی امید کرنا تساں کی ویڈیو کافی پسند آئی سی۔ اگر پسند آئی لائک کرنا، کمنٹ کرنا تے چینل نوے ہونے تے ضرور سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن ضرور دباسو تاکہ تساں کی نوی ویڈیو لبھنی رہے۔ تقریباً کوئی 9:46 نا ٹائم ہے تے نکلی آئے جی بازاراں نی سائیڈ۔ بہت ہی خوبصورت موسم ہے۔ تے دو دن تساں پتہ ہے میں بزی رہیا کافی ادھر ون نیشن نال، تے ادھر نہ کوئی ایڈ کرتا ہوا ہے۔ تے ہن ادھر بھی جیہڑا نا ٹائم دیا کرساں۔ تے دو دن جیہڑا نا رائیڈنگ بھی مس ہوئی گئی ہے۔ جیہڑے بھائی سن، جیہڑے سارے استاد سن، او جیہڑا نا اپنے پچھے گئے ہوئے گھر، تے او مڑسن انشاءاللہ۔ تے پھر واپس جیہڑا رائیڈنگ سٹارٹ کرساں، اور ون نیشن جیہڑا کم ہے او بھی انشاءاللہ جاری رہسی سارا، او جیہڑا مکمل جیہڑا پروجیکٹ ہے انشاءاللہ۔ تے پھر انہاں نال ہی اگے پچھے جتھے او جایا کرسن، جتھے او کم کرسن انہاں نال ہی انشاءاللہ۔ تے اپنے بھین بھراواں کی دسنے رہساں۔ تے اس بعد جیہڑا جی ہن جلنے آں بازار، تے صبح ٹائم ہے، تساں پتہ ہے جیہڑے گھراں نے کم انشاءاللہ او کرنے نا۔ اور دوجی گل اے ہے کہ جیہڑی بازار نی رونق ہے جمعرات دے دن خاص طور، او تساں دسنے آں انشاءاللہ۔ تے کوئی بیئر تے بال، بال تے رہندے ساں کیاں کہ ہن سردیاں آئی دیاں، تے ہلے اتنے کونی بدھے، تے بیئر جیہڑا نا کڑائی کنے آں۔ چلو انشاءاللہ کل جمعہ ہے، تے ایڈوانس بھین بھراواں کی، اپنے چاچے تائے مامے لالے کی، مائی یوٹیوب فیملی مکمل، انہاں کی ایڈوانس جمعہ مبارک ہوئے انشاءاللہ۔ تساں بازار نی رونق دسنے انشاءاللہ، اور نال جیہڑا نا سردیاں نی چیزاں بھی دساں اپنے بھین بھراواں کی۔ اج جیہڑا نا ویڈیو کافی اسپیشل سی۔ تے اس ٹائم اپنے آرا جٹا ہی آں۔ مٹھے مٹھے گڈی میں ٹالی آندی۔ اے تکو انکل اور جیہڑا نا واک کری رہے۔ صبح ٹائم ہے، کوئی بندے دھپ لوائی رہے۔ اے تکو ادھر بندے دھپ لوائی رہے مٹھے مٹھے۔ تے ادھر جیہڑا نا پکوڑے سموسے بنی رہے اس ویلے سلائی ریڑھی پر، نال ہی سکول ہے، اس وجہ سوں بھائی یار بزی۔ ہاں تکو سبزیاں گھر گھر تساں لبھی جاسن، ریڑھی آنے نے تے سبزیاں تساں گھر گھر لبھی جاسن۔ اے ساڑا آرا جٹاں وے۔ تے کافی بندے نی خواہش ہونی ہے کہ انگلینڈ چ جیہڑے بندے نے یا کوئی ہور بندے نے، او آنے کہ اساں کی پینٹ شرٹ تے کوئی اپنا پینٹ شرٹ، اس تو بعد کوٹ جرسیاں کہڑی جگہ سے لبسن چنگیاں، اچھا ریٹ اور اچھی کوالٹی ہے۔ تے جلنے انشاءاللہ وی شاپ تساں دسنے اج، تے نال میں آپ کی چلو وزٹ کری اساں، تکی اساں سردیاں سامان وغیرہ۔ اس ٹائم اپنے آرا جٹاں پہنچے ہیں جی، اور چوک نی سائیڈ تے جلنے نیچے اپنا زمان چوک نی سائیڈ۔ تے اے سارا رخ ہوئی گیا ادھر۔ تے زمان چوک نی سائیڈ جیہڑے نی بندے کوئی دکاناں کھولی رہے تے آئی رہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی ہے جی زمان چوک۔ تے زمان چوک صبح ٹائم ہے جی، عوام جیہڑا نا خرید و فروخت کری رہی ہے جی، اور اے تکو لاڑی جائی رہی ہے جی افورڈ، اور پہنچی ہیں جی اس ٹائم زمان چوک۔ صبح صبح ٹائم ہے جی۔ اس ٹائم پہنچے جی زمان چوک، بزی بازار ہے، صبح ٹائم ہے جی، عوام خرید و فروخت کری رہی ہے۔ بزی، بزی بازار۔ یہ تو واہ جی واہ۔ تے اتھے مارنے آں جی کٹ تے واپس دسنے آں جی زمان چوک، اگے سیاہ روڈ۔ جی ماں یوٹیوب فیملی، اس ٹائم جتھاں جی زمان چوک جی تکی سکنے جی، صبح ٹائم ہے جی، ٹرانسپورٹ جیہڑی ہے جی ماشاءاللہ بزی بازار ہے، جمعرات نا دن ہے اور مٹھی مٹھی اس ٹائم دھپ ہے۔ اے دیکھو جی۔ ہاں جی، ماں یوٹیوب فیملی آئی گئی جی زمان چوک، تے اپنے بھین بھراواں کی دسنے جی زمان چوک نی رونق، ماشاءاللہ صبح ٹائم ہے جی، عوام آئی رہی جائی رہی، خرید و فروخت کری رہی ہے۔ اس ٹائم جیہڑا نا زمان چوک نے اندر موجود ہاں جی۔ اے دیکھو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی زمان چوک نے ایریا چ موجود ہاں جی۔ اے پار سامنے لاڑی اڈا جی، اس ٹائم تکی سکنے جی صبح ٹائم ہے جی، عوام گوشت وغیرہ کنی رہی جی، اور ادھر جیہڑا نا گوشت بکی رہیا جی، اے تکو جی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ صحت کیسی ہے؟ اج کیا ذبح آیا؟ جھوٹی ہے بھیا۔ جھوٹی ہے جی، کیا بات ہے جی۔ چلو جی، اور خان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ نظام ٹھیک چلی رہیا، کاروبار چلی رہیا، گوشت بکی رہیا؟ الحمدللہ دوست، فرسٹ کلاس چل رہا۔ جزاک اللہ، کیا بات ہے۔ کیا بانے چاہنے بھین بھراواں کی؟ سر، جھوٹی بنائی ہے سر، اج صبح صبح نا ٹائم ہے، گاہک نہیں ہے اتنے، انشاءاللہ ٹرسی کم۔ ٹرسی، ٹرسی، ہلے ٹائم ہی کوئی آیا نا۔ نہیں، اگلے ہلے عوام آئی رہی ہے۔ ہاں، گڈیاں آئی رہی ہیں جی۔ انشاءاللہ۔ چلو جی، او چاچا ہٹ جائے، ٹھیک ٹھاک، صحت کیسی ہے؟ زبردست۔ اس ٹائم جیہڑا جی، اے دیکھو، جھوٹی ہے ذبح ہوئی ہے۔ تے اس ٹائم جیہڑا نا صبح ٹائم ہے، عوام جیہڑا نا گوشت وغیرہ کنی رہی ہے جی۔ اے دیکھو۔ ہاں جی، میں یوٹیوب فیملی، صبح ٹائم ہے جی، کوئی تکے جی اپنا گنے۔ میں سوچیا کہ فریش جیہڑا جوس پیا جائے۔ اس ٹائم آئی گئے جی بھائی ساجد صاحب کول۔ تے اے تے کچھ مٹھے مالٹے وی آئی گئے، تے کنو وی آئی گئے، تے انار وی آئی گئے۔ اس تو بعد بھائی، السلام علیکم جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیر ہے، صحت کیسی ہے؟ ٹھیک ٹھاک؟ کاروبار ٹھیک چلی رہیا ماشاءاللہ؟ کیا نویں تازی سردی پئی وی؟ سردی ہن آہستہ آہستہ۔ ٹھیک ہے گیا۔ تے اس ٹائم کیہڑی کیہڑی چیز ہے، کیہڑا جوس ہے؟ انار نا جناب فریش جوس کرنے آں، کنو مالٹے نا، شکری مالٹا ہے۔ اچھا۔ نال ریٹ ہی بہوں نا۔ ہاں۔ ریٹ انہاں نا کیا گلاس آنا؟ گلاس 200 روپے نا ہے جناب، مٹھیاں گلاس۔ مٹھیاں نا گلاس 200 روپے نا، تے اناراں نا؟ انار نا 500 روپے نا۔ 500 روپے نا۔ کنو نا 300 روپے نا۔ کنو نا 300 روپے نا جی۔ تے گنیاں نا؟ گنے 100 نا، 150۔ 100، 150 نا۔ یہ گلاس سوہنا جیا بناؤ نا گنیاں نا۔ سپیشل جناں نا پیاں۔ اے دیکھو۔ یہ مشین کتھوں آندی نے یہ؟ ادھروں فیصل آباد سوں ہے جی۔ تے اس ٹائم گنے نا جوس بناؤ، مشین تو وہ سن جی، تے فریش ہے بنائی دیو۔ پہلو صاف ہی ہے جی۔ فریش ہے۔ بالکل۔ پانی ہر ماری کنے نا۔ اے تکو نا کیا بات ہے، صاف ستھرا ہے جی۔ تے صبح صبح ٹائم میں سوچیا کہ جناب جوس پی لاں جی فریش۔ نکا گلاس بناؤ والا۔ تے گنا سوچنا؟ پنڈی سوچنا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ تے کس طرح لبنا اج کل من شن، کیا حساب کتاب ہے؟ بس ایک سیکنڈ حساب بولی رہنے آں۔ ارے بولی بھی کنے ہو، چلو صحیح ہے جی۔ تے بالکل اپنا تھوڑا جہا نیمبو پانا۔ درمیانہ ٹھنڈا ہوا، ویسے ہی سردی ہے۔ ارے پوتنا نہ پایا لا، پوتنا نہیں پانا۔ خالی خالص۔ نیمبو بائی چھوڑو۔ نیمبو بائی دینا بس۔ چلو جی، ہن جیہڑا نا مشین سٹارٹ ہونی ہے تے کچہری موڑ آئی گیا جوس پینے واسطے، ہے نی؟ ساڑے بہت ہی اچھے بھرا ماشاءاللہ۔ اچھا، ایہہ اپر پٹرول لگیا نی؟ کیا بات ہے جی۔ پاکستانی جگاڑ ہے۔ ایہہ ٹینکی لگی اپر۔ صحیح اندازے کڈھے نے، ایک گلاس فکس۔ کیا بات ہے جی۔ ایک بار مارننگ ٹائم فریش جوس کڈھنے آں نا، بسم اللہ الرحمن الرحیم۔ او ہو ہو، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ فریش جوس اپنا پینے نا سواد ہے جی۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گیا جی کوٹلی، اے ہائی وے ہے، تے اساں ہن جائی رہے ہیں جی مین شہر۔ اے اپر نکیال روڈ لگی جانی ہے جی، رائٹ سائیڈ ہے نمبر، اے نکیال روڈ لگی جانی ہے۔ اس تو بعد اے ہوٹل ہے جی، ماشاءاللہ۔ اور اگے لاری اڈا ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی کوٹلی۔ اے تکو جی، ماشاءاللہ جی، بزی بازار کوٹلی نا۔ کیا بات ہے جی، کوٹلی شہر اندر آ گئے جی، کوٹلی شہر۔ گڈی اساں لانے آں سائیڈ نال۔ تے پھر اپنے بھین بھراواں کی دسنے آں جی رونق۔ چلو جی، افسراں کی جان دینے آں اساں۔ تے گڈی تے لائی کنے آں، کوئی تکنے آں پارکنگ۔ اے تکو جی کوٹلی شہر۔ بزی بازار۔ ہاں جی، میں یوٹیوب فیملی سدھے ڈڈیال بازار سوں اساں آئی گئے جی اپنے کوٹلی، کوئی کوٹلی اچانک کم بنی گیا۔ تے آئی گئے جی کوٹلی، اپنے بھین بھراواں کی دسنے جی رونق۔ اج ڈڈیال نا جیہڑا بازار سی، او ہوئی گیا کینسل۔ اگر ٹائم نال گئے انشاءاللہ اپنا ڈڈیال بازار ہی دساں۔ تے اس ٹائم جیہڑا نا کوٹلی نی رونق چیک کری سکنے جی، ماشاءاللہ جی، اے نال ہی لاڑی اڈا وا۔ اتھے فروٹاں نی ریڑھیاں لگیاں، تے کچھ بھائی یار سیماں ادھر بیچی رہے۔ اس تو بعد اے کوٹلی رونق۔ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ہیڈ جا؟ تے اس ٹائم کیا ریٹ ہے جی اج کل ملوکاں نا؟ 200 روپے۔ کیلے نا کیا ریٹ ہے؟ کیلا 100 روپے درجن۔ 100 روپیہ۔ تے سیب؟ سیب 150، 200۔ ٹھیک ہے جی، کیا بات ہے جی، ماشاءاللہ جی۔ تے اس ٹائم جیہڑا نا عوام خرید و فروخت کری رہی ہے، تے اپنے بھین بھراواں کی دسنے جی لاڑی اڈا وی انشاءاللہ کوٹلی نا۔ کوٹلی آئے تساں لاڑی اڈا نہ دساں، اے نہیں سکنا۔ لاڑی اڈا دسنے اپنے بھین بھراواں کی تے نال ہی جیہڑا نا بازار وغیرہ۔ میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی لاڑی اڈے پر، ہے تے کچھ گڈیاں کھلتی ہیں جی ماشاءاللہ، اور آئی گئی جی لاڑی اڈے پر۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم آئی گئی جی لاڑی اڈے پر، کوٹلی شہر اندر آئی گئی جی۔ تے اپنے بھین بھراواں کی دسنے جی لاڑی اڈا۔ اے تو گڈیاں سوہنیاں سوہنیاں کھلتیاں شہزادیاں۔ اے تو اپنے ٹائم پر کھلتیاں۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم جی لاڑی اڈے پر کوٹلی شہر اندر موجود ہاں جی۔ اے تو کچھ گڈیاں کھلتیاں جی، اے سارے ڈڈیال نیاں گڈیاں کھلتیاں اس ٹائم۔ اور اے ادھر جیہڑا نا کوٹلی شہر وچ اگے پچھے جانیاں، سرساوا، پنجیرہ، اس تو بعد جیہڑا نا میرپور، چکسواری۔ تے اس ٹائم جیہڑا نا تو کچھ بزی بازار ہے ماشاءاللہ، بزی لاڑی اڈا۔ تے کوسٹر وغیرہ کھلتے، بساں کھلتیاں اسلام گڑھ تے تتا پانی سائیڈ، کیا بات ہے جی۔ اے تکو، اے تکو گڈی آئی نی۔ ادھر ڈبے شبے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی ہے تکو جی لاڑی اڈا گڈیاں نا، کیا بات ہے جی۔ سوہنیاں سوہنیاں گڈیاں شہزادیاں کھلتیاں جی، اے تکو۔ اے تکو۔ اے تکو، اے کوسٹر گڈیاں کھلتیاں، بساں۔ اے رکشے، اگر تساں کی چاہینا ہوئے تو لبھی جانا رکشہ۔ اے تکو۔ گڈی اساں اے کھلائی ہے یعنی کوٹلی چ، اے تکو۔ اے تکو گڈی فل ہیوی ہے۔ اتھے کئی ڈبے بہت چلنے شہزادے۔ السلام علیکم لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ صحت کیسی ہے؟ ٹھیک ہو جناب، صحیح۔ ایہہ کسے پاپ کارن گتھی کتنے نی ہے؟ یہ 50 روپے کا پیکٹ۔ 50 روپے نا جی۔ جی۔ تے ایہہ کرپساں نا؟ یہ 50۔ کیا بات ہے جی۔ اور خیر ہے، ٹھیک چلی رہا کاروبار؟ فریش کڈ رہے ہو مال ہے جی؟ پاپ کارن ہے جی؟ جی۔ ٹھیک ہے، کیا تھا مرنڈے؟ 300 کا پیکٹ ہے۔ اچھا، 300 کتنے؟ میرے 12 پیس ہونے؟ جی، 20 پیس۔ 20 پیس ہونے، کیا بات ہے، کیا بات ہے جی۔ مہربانی، بہت شکریہ ہے جی۔ اس ٹائم بزی جیہڑا بازار ہے جی۔ اے تکو گڈیاں آئی رہیاں جی۔ سوہنا ہارن ہے جی، کیا بات ہے۔ یہ گل ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی اس ٹائم ادھر جی کوٹلی شہر نے اندر ہے، تو کسے نے جی اے اپر نکیا روڈ یعنی اے تتا پانی، نال ہی لاڑی اڈا تے نال ہی ہے فروٹاں نی سبزی نی دکان۔ ماشاءاللہ جی بہت ہی خوبصورت اور ہر قسم کی سبزی لبسی جی، چیک کرو جی۔ پار وی ریڑھیاں لگیاں جی، تے ادھر تساں کی فریش جیہڑا نا ویجیٹیبل، انگور، پیاز، کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں جی، میں یوٹیوب فیملی آیا ساں جی کوٹلی، تساں ویسے کوئی کم ہے اتھے تے آئی گیا جی کوٹلی۔ تے باقی تساں شہر تکیا سی، سوہنا شہر ماشاءاللہ۔ آبادی نے لحاظ نال آزاد کشمیر نا جیہڑا ضلع ہے، آبادی نے لحاظ نال اس نی تحصیلاں وی بہت نا تے آبادی وی بہت ہے۔ او ہے جی ساڑا کوٹلی، کشمیر اندر ضلع نا اے جیہڑا نا بہت ہی بڑا ہے آبادی نے لحاظ نال۔ تے امید کرنا کہ اس ویڈیو کافی پسند آئی سی۔ ماشاءاللہ اتھے نے کافی اچھے بندے، اچھے کار، کیا بات ہے جی۔ تے اے جیہڑا نا کوٹلی شہر اسی آخیا جانا۔ تے اے کم مکانے آں، انشاءاللہ ڈڈیال ٹائم والا پہنچی گیا، انشاءاللہ اپنے ڈڈیال رونق دے سامنے بھین بھراواں کی۔ تے ٹائم جیہڑا نا تقریباً ہے جی 3:15۔ تے گھنٹہ ڈیڑھ گھنٹہ لگی جانا جانے کو، کوئی لگی جاسی 4، 4:30، 5 انشاءاللہ تکنے آں۔ تے انشاءاللہ نہیں تے تساں دساں ضرور لازمی انشاءاللہ۔ نہ آیا تاں معذرت، نیکسٹ ویڈیو بناساں۔ تے ہن جیہڑا نا انہاں ویٹ ہوئی رہیا تے جیہڑا جلنے آں گھرے نی سائیڈ۔